ڳالهايو بابا. بابا اسان ٻاهر هياسي اسان ڪنهن کي ڪجهه نه ڏٺو آهي. هڪڙو ڳالهاء ها. ها پاڙي وارن جي اسان جي دشمني آهي انهن جون مايون اسان سان ٻولينديون هن اسان کي چيو اٿن انهن جا مرد انهن جي مردن جي نه ٻڌنديون هن مايون پنهنجي مردن جي به عزت ڪونه ڪنديون هن پنهنجي مالڪي مالڪي پاڻ ڄڻائينديون هن اسان جي گهر کي باهه انهن ڏني هوندي. اسان کي چوندا آهن، اسان سان قرآن تي انهن دشمني ڪئي آهي، اسان انهن جي لکيل ٻچا انهن جا سمهيا پيا آهن، هنن جي جهڳي کي اسان باهه ڏينداسين، هنن جا ٻچا ساڙينداسين. پر اسان سان قرآن مدد ڪئي آهي، قرآن پنهنجو سر ڏنو آهي، اسان جي ٻچن کي بچايو اٿائين. مان گهر ڪانه هيس، مان گاهه تي وئي هيس. نه پوء تون توکي توکي جن ماڻهن جو شڪ اٿئي نالا ٻڌاء تون. نالا واهڻ مان ڇا ٻڌايان جاچا پڙهان جاچا پڙهان قرآن اهو هٿ ۾ آ قرآن ڏسي ٿو پوء ڏسنداسين ڏسنداسين ڪي جاچ پڙتال ڪنداسين نه معلوم آهن اسان جا دشمن آهن دشمني اسان سان آهي بابا دشمني اسان سان آهي نه ڪا شيء آ نه هيڏي اسان جي چلهه نه ڪجهه آ چانهه جو ڪوپ هوڏي اسان چانهه پي چلهه تي ويا آهيون نه اسان صبح دونهون ڪيو آ نه ڪا شاء آ نه ڪا ننڍڙا ٻار هيا نه اسان جي گهر ۾ ماچيس به ڪونه هو ڇا ڇا سڙيو آ مان تنهنجو ڇا ڇا سڙيو آ. ٻه تويٿ سائين سڙي آ نه. سونو تويٿ هيو ٻيا ٻه هن جا والا ٺهيل ها پيس ٺهرائي ڏنا ها اهي پائي نه پئي سگهي چئين ڳورا آهن اهي پيتي ۾ ها اهي سڙي آ. پيسا پيا ها. پيسا پرائي امانت لک روپيا هئي اها سڙي وئي. 20 هزار ڇوڪري کي پيء ڏنا ته ابا وڃي ٻڪرڙي وٺ ننهن منهنجي کي اهي سڙي ويا آهن اهي ٽڪرا ٽڪرا اهي لڌا آهن ٻيا نڪاح نامو ڇوڪري منهنجي جو ڪارڊ اسان جا سڙي ويا آهن. سامان ٻڌايو نه ٻيو موٽر سائيڪل به سڙي آهي توهان جي سائيڪل به ٻه پکا به ها جيڪو به سامان سڙي آهي توهان ٻڌايو. سولر جون ٻه پليٽون. هاڻ تنهنجو ڇا چوڻ آ ته مان توکي معنيٰ مايون ڌمڪيون ڏين ٿيون ته مان اسان کي گهر کان پاڙ ڏينداسين پوء تون نالا نٿي ٻڌائين پر هاڻ تون ڄاڻي اسان کي پوء انهن ڪئي آ جي ڪنهن ٻئي به ڪئي آ وچون وري وڙهيل پاڻ ۾ آهن وچون ڪو ٻيو ڪري ويو پر دشمن اسان جا آهن دشمن اسان جا آهن اسان سان دشمني ڪئي وئي آ ڪنهن هٿ سان ڏني آ باهه پاڻهي نه لڳي آ نه اسان جي گهر ۾ لڳي آ لڳل هٿ جي نه اسان جي گهر ۾ ماچيس هيو نه اسان جي گهر ۾ ننڍڙو ٻار هيو جو ڪو کڻي ٻار کڻي ڪو باهه ڏي ڪنهن ٻار کڻي ٻاراڻي ڪئي آ ڀلا ڪو تيلي ڏي ڪجهه به ڪونه هيو ته اسان ڪو چلهه تي ڪپڙو چانهه پاڻ ڪاڙهي جو ٻيو جند واري کان سوا جند ڪا واري نه کان بچي. سوا توهان جا اسان گهر جا ڀاتي جنهن مهل باهه لڳي ته توهان گهر جا ڀاتي ڪير موجود ڪونه هجا. ڪير به اسان ڪير جو ننڍو موجود وڏو ڪونه اسان هيو مان نه موجود ننڍڙو ڪونه. معصوم هيو اهو به اسان سان ساڻ هيو ٻني تي. بس اسان جيتر ٻني تي آياسين وياسين. تيتر ملڪ جو